بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ پاکستان دے وچ یوم سوگ منایا ویندا پئے۔ انہیں لوگیں دا سوگ جیڑھے شودے بہتر مستقبل دی تلاش اچ یونان دے سمندر دے وچ زندگی دی بازی ہار ڳئن۔ میں بحیثیت پاکستانی انہیں سارے خاندانیں دے ݙکھ دے وچ شریک ہاں۔ اللہ تہاکوں صبر ݙیوے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ وقت کوں قیمتی سرمایہ آکھیا ڳیا ہے، لیکن بدقسمتی نال اساں وقت دی قدر کائنی سکدے۔ پچھلے ݙینہہ کلر کہار دے نزدیک برات دی ہک بس کوں حادثہ پیش آئے۔ اوور سپیڈ ہووݨ دی وجہ نال لہندے ہوئے بس بے قابو تھی ڳئی ہے اور او روڈ دے ݙوجھے ٹریک دے اتے آ پئی ہے، جیندے وچ ہݨ تک 14 انسان شہید تھی چکن۔ شادی، اے ݙکھ، اے غم، اے ہک علیحدہ ڳالھ ہے۔ لیکن میں تہاکوں او چیز ݙسݨ چاہنداں جیڑھی تساں شاید نہ ݙٹھی ہووے۔ او چیز اے ہے کہ او ویڈیو میں تہاکوں ݙکھا نمی سڳدا، تساں غالباً ہݨ تک ݙیکھ چکے ہوسو۔ اوندے وچ ہک کار ویندی پئی ایں ٹریک توں، ݙوجھے ٹریک توں بس بے قابو تقریباً لڑھکݨ آلی ہے، لیکن او کار چند انچز دے فاصلے دے اتوں بچ ویندی ہے۔ وگرنہ او بس جیڑھی اوں کار دے اتے آ پوے ہا، پتہ نہیں کیا تھی ونڄے ہا۔ پچھوں آوݨ آلی ہک کار جیڑھی او اچانک بس اڳوں آ پووݨ دے اتے لڳ ویندی ہے، لیکن خوش قسمتی اے کہ اوں کار آلے بندے معمولی زخمی تھئن، کیژولٹی نہیں تھئی۔ میں ایں پوائنٹ کوں ریز پیا کرینداں کہ وقت دی قدر کیتی کرو۔ لمحات کیا ہوندن، چند ساعتاں کیا ہوندن، اے انہیں کار آلیاں کنوں پچھو جیڑھے انچیں دے فاصلے دے اتوں بس دی سٹ کنے بچ ڳئن۔ لہذا ہوٹلیں تے دکانیں تے ٻہہ کنے وقت کوں ضائع کرݨ دی بجائے وقت دا احترام کرݨ سکھو۔ ہݨ میں آندا اوں حادثے آلے پاسے۔ اساں سوگ منیندوں، اساں ݙینہہ منیندوں، اساں کمیٹیاں بݨیندوں، تھیندا کجھ کائنی۔ اے پہلا حادثہ نہیں جیندے وچ اتنی قیمتی جاناں انسانی جیڑھے ہن ضائع تھئن۔ بے بہا حادثے پہلے وی تھی چکن۔ انہیں دے اتے کیا تھئے، کہیں کوں کوئی پتہ کائنی۔ ایندے اتے کیا تھیسی، کہیں کوں کوئی امید کائنی۔ ہݨ تساں آکھسو، اے نوجوان مایوس کیوں ہن؟ او کیوں پیسے بھر کے اے خطرہ مول گھندن اور اپݨیاں جاناں جیڑھے ہن، او خطرے دے وچ سٹیندن؟ جیڑھے ویلے ہیں کشتی کوں حادثہ پیا پیش آندے، تقریباً اوں ویلے ساݙے سینیٹ دے وچ ہک بل پاس تھیندے۔ بل دے مطابق سینیٹ دے چیئرمین جیڑھے حاضر ہن، جیڑھے ریٹائر تھی ڳئن، انہیں ساریاں کوں چند مراعات دا اعلان کیتا ڳئے۔ مراعات اے ہن کہ او جے تئیں جیندے ودے رہسن، انہیں کوں 12 سرکاری ملازم حکومتی خرچے دے اتے مہیا کیتے ویسن۔ انہیں کوں اٹھ سیکیورٹی اہلکار، او وی حکومت پرووائیڈ کریسی۔ انہیں کوں 8 لکھ صوابدیدی فنڈ ݙتا ڳئے، جیڑھا او جتھاں چاہسن خرچہ کر سکسن۔ انہیں دا علاج فری ہوسی، انہیں دا پٹرول فری ہوسی، انہیں دا غیر ملکی سفر فری ہوسی۔ اگر انہیں دا دل کریسی کہ اساں اے سفر جہاز دے اتے کرݨا ہے، انہیں کوں جہاز، ہیلی کاپٹر پرووائیڈ کریسی حکومت، اور او اپݨے فیملی ممبرز کوں گھن کے جتھاں چاہسن، جیڑھے ہسپتال اچ آکھسن، جیڑھے ڈاکٹر کنے آکھسن، انہیں کوں علاج دیاں سہولیات مہیا تھیسن۔ انہیں دا گھر اپݨا ہوسی، تے انہیں کوں 50 لکھ ہک سال دا گھر دی جوڑ بݨا واسطے، فرنیچر واسطے حکومت ݙیسی۔ اگر گھر کرائے دا ہوسی، 2.5 لکھ روپیہ ماہانہ حکومت کرائے دی مد اچ انہیں کوں ݙیسی۔ او اپݨی گاݙی دے اتے سفر کریسن، 400 روپے 1 کلومیٹر دا انہیں کوں ٹریول الاؤنس ملسی۔ اور انہیں کوں ڈیلی الاؤنس دی مد دے وچ 10,000 روپیہ ہک ݙینہوار دا حکومت خرچہ ݙیسی۔ ہݨ 400 روپے فی کلومیٹر ہی ملے، 10,000 روپیہ ہک ݙینہوار دا ٻیا ڈیلی الاؤنس دی مد اچ ہی ملے، انہیں دی مرضی او گھر ٻہن یا ݙینہہ سارا ٹورے مارن ودے۔ اور آخر دے وچ دلچسپ ڳالھ اے کہ سینیٹ چیئرمین کوں اختیار ݙے ݙتا ڳئے، او ہک کمیٹی بݨیسی، جیڑھی کمیٹی انہیں مراعات کوں کہیں ویلے وی ودھا سڳدی ہے، اور اوندی کوئی حد نہیں ݙسی ڳئی۔ او 50 لکھ کوں 50 کروڑ تے گھن ونڄے، او 50 لکھ کوں 50 ارب دے اتے گھن ونڄے، او گھن کے نہیں سڳدے۔ اڄ دا ساݙا نوجوان سوشل میڈیا نال ویل کنیکٹڈ ہے، او ݙیہدا ٻیٹھے، او ساریاں چیزاں سݨدا ٻیٹھے، سمجھیندا ٻیٹھے۔ جیڑھے ویلے او ایہا اندھیر نگری ݙیہدے، او ایہے چیزاں ݙیہدے، او مایوس تھی ویندے۔ اونکوں بہتری دی کوئی امید نہیں نظردی اور او ہر ممکن کوشش کر کراہیں، اپݨی زندگی داء تے لا کراہیں، او ایں ملک کنے مایوس تھی کراہیں کہیں وی صورت وچ نکلݨ دی کوشش کریندے۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے حکمرانیں کوں حیا ݙیوے، ساݙے پاکستان دی خیر کرے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں ہک نویں ویڈیو دے نال۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔